کر ملاقات نت نہیں ساڈے کولو آوندا تیرے گھر آنے آوے ساڈا من سیرے کون ہوندا وے تیرے گھر آنے آوے ساڈا من سیرے کون ہوندا کر ملاقات مار نہ ڈھولا مویانو اندر بلا لے باہر کھلوتے ہویانو اندر بلا لے باہر کھلوتے ہویانو کیمرہ مین عادل شیرازی کے ساتھ یاسر خان کو دیجیے اجازت, اللہ پامان.